مفتی محمد اعجاز قادری صاحب، مد ظلہ العالی، نور اللہ مرقدہ، آ تے اپݨا اظہار خیال پیش کریسن۔ تہاݙے نعرے دی گونج تے ہک زوردار نعرہ لاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ من سب نبيا، من سب نبيا، من سب نبيا۔ مفتی محمد اعجاز قادری صاحب۔ ماشاءاللہ، اے جلوس سارا پہنچ چکے۔ اللہ قرآن مجید میں ارشاد فرمائے، 7 منٹ دی حاضری پیش کریساں۔ توجہ رکھیسو میری طرف۔ اڄ ملا پچھدے تہاݙے کولوں، اے میلاد کتھاں لکھیا ہویا ہے؟ میلاد کتھاں لکھیا ہویا ہے؟ ہک جواب ݙیئے، ساݙے مقدراں دے وچ لکھیا ہویا ہے۔ جیندے دے مقدراں دے وچ لکھیا ہے، او آ کے او جواب ݙے۔ نعرۂ تکبیر۔ ہتھ ہی نہیں چاوݨا۔ اے میرے واسطے کائنی چاوݨے پئے، رب دے ناں تے چاوݨے پئے یا حضور دے ناں تے، تے لہذا ہتھ چاوݨے۔ نعرۂ تکبیر۔ کوئی بھی ذرا ماں بیٹا نعرہ جواب ݙیو، نعرۂ تکبیر۔ میں ہک حدیث پاک دا خلاصہ ضمانت میں پیش کریساں، اگر نہ ہووے، بخاری شریف دے وچ موجود ہے، دیگر کتابیں دے وچ موجود ہے۔ مسجد نبی شریف دا منبر لڳا ہوا ہے، صحابہ موجود ہیں، صحابہ ٻیٹھے حضور دا ذکر کرن اور صدارت کرݨ والے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہے۔ سرکار تشریف گھن تے آئے، سرکار تشریف گھن تے آئے، سرکار پچھے کیویں ٻیٹھے وے؟ سرکار پچھے کیویں ٻیٹھے وے؟ صحابہ عرض کرن، یا رسول اللہ، اللہ تبارک و تعالیٰ تہاکوں تہاݙی صورت دے وچ نعمت بݨا کے ساݙی طرف بھیجے، خدا دا شکر ادا کرݨ واسطے اساں ٻیٹھے ہیں۔ خدا دا شکر ادا کرݨ واسطے ٻیٹھے ہیں۔ لہذا جیڑھا بندہ اے سوچدے حضور دی ولادت مکے دے وچ تھئی ہے، لہذا مکے والے کہیں استقبال کائنی کیتا، کہیں خوشی دا اظہار نہیں کیتا۔ میرا جواب ہے، تساں ݙسو، جیڑھے ویلے حضور آئے، کتنے بندے مسلمان ہن؟ ہک، ݙو، چار، پنج، 20، کوئی کھڑا ہا۔ تو لہذا نتیجہ نکلا، میلاد منانا، جلوس کڈھݨا، استقبال کرݨا، اے مسلماناں دا کم ہے، کافراں دا کم ہے۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ میں شکریہ ادا کریساں استاد العلماء مفتی کریم بھائی فائزی صاحب، جنہیں سارے جلوس دی صدارت کریندے پئے اور شرکت کیتی ہے۔ کہ اللہ و مولانا ساݙے مسجد دے امام استاد خدا بخش صاحب، او وی تشریف گھن تے اور دوسرا بھی عوام جیڑھے تشریف گھن تے آئے ہوئے۔ آخری ڳالھ، آخری جملہ میرا، آخری جملہ۔ اگر خدا تہاکوں ݙو اکھاں ݙتیاں نا، کتنی اکھاں ݙتیاں؟ ݙو۔ توجہ کرو میری طرف۔ ہک اکھ دے وچ نور اللہ تہاکوں صحابہ دی صدقے عطا فرمائے۔ ہک اکھ دے وچ نور اللہ تبارک و تعالیٰ تہاکوں اہل بیت دی محبت دے صدقے دے وچ عطا فرمائے۔ تے میرے امام فرمائے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ خاک ہو جائے آدم جل کر رضا، ہم تو رضا، جب تک دم میں دم ہے، ذکر ان کا سناتے جائیں گے۔ وما علینا الا البلاغ۔